اسان جي لاڙ ۾ بدين ضلعي ۾ هڪڙي اسٽيشن آ پيرو لاشاري اسٽيشن تلهار ۽ بدين جي وچ تي آ. اتي هڪڙو بزرگ گذريو آ مخدوم امام رحمت الله عليه. انهن جي ڪني وڏي مشهور آ. هاڻي هي سال ته نڪري ويو، آئنده سال جيڪي جيئرا ته آئون توهان کي دعوت ٿو ڏيان. مخدوم امام جي ڪني سان مشهور آ. اهي بزرگ اتي اچي ويٺا. ڪجهه ڏينهن کان پوء ٻه ٽي گهر سيدن جا به لڏي اچي ان شاخ سان ويٺا. بزرگ کي خبر پئي. ان ٽيم اهي لوڙها ڪونه هئا، پردي جو ايڏو انتظام ڪونه هو ۽ قدرتي پردو هو. مون کي به ياد آ، ٽيڪٽر ڪنهن جي ڳوٺان گذرندو هو ته ڪيسٽ ڪونه وڄائيندو هو. مٿي اگهاڙو ماڻهو ڪنهن جي ڳوٺ کان ڪونه گذرندو هو. اهو دور مون کي به ياد آ. ادب اهو ئي هيو. پر هن مولوي صاحب ڏٺو سيد آيا آهن، پاڻ ان کان پوء ڏينهن جو ٻاهر نه نڪرندا هئا. پنهنجي مدرسي ۾ رهندا، رات جو سڄو ڪم ڪار رات ۾ لائي ڇڏيندا. قدرت الله جي هو جيڪي پنهنجا سيد آ، انهن ۾ به هڪڙي جيجان سڳوري اهڙي هئي، پردي جي پابند جيڪا ڏينهن جو نه نڪرندي هئي. اها به رات جو ئي سڀ ڪم لائيندي هئي. سائين مخدوم امام رحمت الله عليه هڪڙو ڀيرو رات جو ان شاخ تي آيا، پاڻ پاڻي ڀريائون ته ٿورو اڳتي نهاريون هڪڙي مائي به مٽڪو پاڻيء جو ڀري پئي. نظر پئجي وئي. هاڻي سوچي ته آهي الاء ڪير؟ ڇو ته اوهان ڪي ڳالهيون به ٻڌايون جو توهان نسبت وارا آهيو. فقيرن سان نسبت آهي توهان کي. انهن اسان کي ادب ئي سکايو. اسان کي انهن جي محبت ئي سيکاري. انهن نماز تي به روز زور ڏنو پر گهڻو ادب تي ته بابا ادب ڪيو. سائين حاجي حافظ دلمراد رحمة الله عليه پنهنجي مرشدن سائين فيض محمد وٽ ڪڏهن درگاهه ۾ نه آيا. ٻاهران ننڍي دري هئي، اتان سوال ڪندا هئا، هٿ ٻڌي اتان ئي واپس موٽي ويندا هئا. چوندو هو ته اهي منهنجا پير ئي ڪونهي جو مان مرشد جي درٻار ۾ رکان. انهن ادب ئي سکايو. مخدوم صاحب ان مائيء صاحب جو چهرو هيٺ ڪئي. هاڻي ڏسندو وڃي ته وڃي ڪيڏانهن ٿي. مائي حويلي شريف ۾ هلي وئي. پڪ ٿي ته جيجان مدرسي ۾ اچي ڇري کڻي پنهنجون جيئريون ٻئي اکيون ڪڍي ڇڏيائين. فرمايو ته نه هونديون نه اهڙي غلطي ڪنديون. انهي رات آمنه جو لال خود مولوي صاحب جي مدرسي ۾ هلي آيو. فرمايون مولوي صاحب تنهنجي خطا ڪانهي، تو ڄاڻي ٻجهي نظر ڪانه وڌي، لهذا اکيون وٺ اڃا دين جو ڪم ڪرڻو آ. قبلا اکيون نه کپن بس. اتي ئي آهن جتي اوهان ڇڏيون اکيون عبداللطيف چئي ماڳ نه مٽائين جي ٻي در واجهائين ته ڪڍي ڪانگن کي ڏيان. سهڻا ائين به دين جي خدمت سائين فرمايو نه اکيون وٺ ته نه. پوء ڀلا ٻيو ڇا وٺندين؟ عرض ڪيائين، سهڻا تنهنجي در تان ته سڀ کائون ٿا، تنهنجي صدقي ته هلون ٿا، تنهنجي در تان ته سڀ ڪجهه مليو آ. محمد جي در کان هي سڀ ڪجهه مليو آ، قسم آ خدا جو، خدا خود مليو آ. هاڻي سائين پاڻ اعلان ڪيو، پاڻ فرمايون، مخدوم صاحب هاڻي هڪڙو ڪم ڪر. هڪڙو اڄ اسان آيا آهيون، ٻيو جڏهن تنهنجو وصال ٿيندو ته تنهنجي جنازي ۾ اسان اينداسين. جنازي ۾ اينداسين. پوء ٻه انعام ٻيا ته جڏهن به تنهنجو عرس ٿيندو ته جيڪو ڏينهن تنهنجي عرس جو هوندو ڦري گهري حج جو ڏينهن به هوندو. اسان سالن کان تجربي ۾ آهيون. ڏينهن ساڳي بيهندو آهي حج جو. سبحان الله. ۽ ٽيون انعام ته تنهنجي عرس واري ڏينهن پنچ نمازون تنهنجي دربار تي پڙهندس. پنجن نمازن ۾ جمع سائنس. هاڻي آئنده سال زندگي رهي ته توهان رابطو ڪجو. اشتهار ته ڇپجن ٿا، نيٽ تي به هلي ٿو ڪم. هاڻي ته هزار ٻن جي ڳالهه ڪانهي. وڏو اجتماع ٿيندو وڏو. ها ته عورتن جي لاء به وڏو انتظام ڪندا آهن نماز جو، پر جڏهن تڪبير لڳندي آهي ته قدرتي هڪڙي خوشبو هلندي آهي. اهي صرف ڳالهيون نه، زندگي رهي ته توهان اچي ڏسجو. الله. اهو منظر ته ڏسو، هيء موٽ ادب جي آهي. اسان ڪو نمازن کان ڪونه توهان کي خبر، نماز برحق آ، سڀ ڪجهه آ، پر جن کي مليو سو ادب مان، ادب مان کٽي ويو.